السلام علیکم چنگو بدماش وعلیکم السلام اونیسا گاڑی اونیسا سنگے خیر دے اسلام علیکم یو خبر امید تک اولا کلی کی اگا منگو بدماش لگیا دی کلی بدماش صرف زیم ابل نا یو خبر امید تک کوم گورے منگو بدماش تا بدا خبر ہو کی چی پا کلی کی یو بدماش تا اگا چنگو دے گورے چنگو دا بلچا بدماشی نمال چی او دا با وطا ہوئے گورے سپیر کے بدی کی اخلی تا بدی وا چی او نو دا خبر امید تک رسوا گاڑی را روان کا ایجن ایکا السلام علیکم منگو بدماش وعلیکم السلام سنگے رور خی خیر دے چنگو بدماش تے لگیا دی کلی کی صرف زب بدماش ما او زمانہ بل غٹ بدماش نشتا چنگو بدماش تو آیا خلاکہ کی یو بدماش تے غم منگو دے چنگو بدماش تو آیا ہا اے ما خان بس پولے روٹے ہو کی صحیح دا اوے کیمی کیمی ودی کی او وگی تا ودی کی دی بیگم اس زب تو ہم ہا ہم داشن ہو تو آیا زلڑا ما گاڑی روان کے شبا سائیکلم نشی چلے ولے او نو ہن می ڈرائیور کڑے یرا نے کا تم دم نغٹ شی اسی تہلک منگو بد مے سم منگی نو پدی سائیکل سو کر جیا جن تے چنگو بد مے پہن تے خرا والا کلی سم اگلے ڈپ تے سبا لا زما راہی چ چزو سائیکل سی چلے اور ہا صحیح مچ گرا دا سم دو پیا سہی کنے رشے منے کا الک ڈرائیور ہا نن دے چنگو تو ادری گو دے زونن ختمو ما او نو ارے نے منگو دے اے چنگو بدماشا اے اترے کے کوشا کوشے بدماش گوٹیا ہاں تو بدماش تو بخری کر زی دی اے داس دے پلار سو دی منگو اے داش اندر سر سو دی داش نا وے سٹاری کے کولا پنچر را دی زما دا خو پ گیا با نی پات کی دی دی کسن ناراضی اے منگوٹیا لگ دا تہ پزے منگی ہویا دمن کی پہچان نہ کوونه دی نشو دی اجا کو می نسل ڈرائیور ها کو می نسل ڈرائیور نا پاس می نسل ڈرائیور ختم ہو رہا ہے نا زو لا چی مو گاڑی تو چھچا پولیس والے نو اے بدانے دا ختمو ما سلام خالقا علاقے سے خالق والی ارے علاقے خالق وال خودی نو دو بدماشان دی پکے چنگو منگو او نو یو بل سر پجگڑی او کلے پکلی کی چاپورن ختی تو ہڈا کی ما کے ور دیو ٹول کلے دے تنگ دے نو بس دغه حال خپل نور خو سشتہ راشتہ نا خو خدا و دی سر بز بیا ملاقات کم دی نظر او غاڑنا صحیح ہے صحیح ہے صحیح شو صحیح شو ہا الک تو دس کار پہ کنا د اڑ بدماشان نری چنگو منگو او نو دعوت ور کا زما تے روٹے لڑاو غاڑ صحیح نا السلام علیکم بہر سنگل چنگو بدماش تے بس کو چنگوئی کو منگوئی سے روٹے کڑدا تو جما دے تے بیارا شے اے روٹے لے بدل شو کرے منگورا سرا پپنڈ کے نہ سنو دا غوین بس کم دا روٹے پدے در پشو منگا جا دا بیا سی چو پوئشا تا سو پوئشا السلام علیکم وعلیکم السلام السلام علیکم دا سکار دی سی چو سے بڑر دی دی وی تا سوال تے روٹے لارا شے چنگو لیم روٹے کڑا منگولم او چنگو ما سر پر روٹے کی یوز ہے کینا سو کنا دا بدا غا اخر نہ روٹے لو کنا ورے نا بیا تا پوچھا چنگو پوچھا اسی چو سے بزر نہ لیڑم ہو بس بہر ازے صحیح دا دورا دا دورا روٹے دا یار
ما تا پریدا نو ما تا پریدا لارو منگو خپد ماڑم بیرا دل نشی دلار ما تا پریدا پورے نمبر خپد ما پرتا ما تا بلا پریدا ماڑو نن نن چگڑا نا چگڑا نا چگڑا نا چنگو ترا مکیشا ما منگو تو بس راجے جگڑے نا راجے راجے شاتا برادی ما پس نو راجے راجے بدمشا نو کینے او نو پلے منی سر کینے ناخلی ولا کته کې اوس په یو بدل ته بمبکړی خان تا ډیر بدوکړل چې تا منګو ما سر په یو پیند کېنو ور دواړه زما خبره وره تاسو چې کمال پرې کلی کې رخ کړی د دینیش نه جوړی کی د اتفاق سره دواړه اوسې او د بدمعشم بدمعشم ختمې کې نه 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 دا نه ختمېږي چې نه تخرا او اس په یو موګی تړې دا شی زما مقابله نشي کوي ها مطلب دا لګه تاسو د خپل نه نه وړې نه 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 زما کا اسمان چر نه یو ځای کیږي چنگو منگو نہیں ہو جائے کی کی او نو بارے کیوں تاسو مخی دا بوس کے وی کرے گی بس کے مگر برابر شی الگ ترگاڑ ہو جائے بلتا منگو پغیر منگو پغیر سر دشمن میں وہ کوئی سی چھو بچ کڑے نہ نپس میں سر دشمن میں وہ بچ اکلے راجا او نو بس بس بدمعاشی بس ختم مارو رے سر دشمن میں معاف کرے کیا گاڑی بدل والم پہلے مزدوری کوا السلام علیکم منگو بدماش وعلیکم السلام سنگے رور خی خیر دے تاسو خیر دے شکر دے آ چنگو بدماش تے لگیا او کلی کی زرب ز بدماش بل نشتا چنگو بدماش تا وایا بے علاقہ کی یو بدماش تے سیدا اغه منگو دی منگو ٹھیک شو بے غم شو بے دیر سوی ورتوی سپول ولی ماخام روٹے تا وچ شن چنگو بدماش تو وایا ماخام سپول روٹے او کی او کیمی کیمی بدی کی کی نارا دایگا ما وای پڑھا لے سنگی والے برابر او دیش لگا ہاں دما ہاں دما نیزیشا ہاں کی دپ نیزیشا نیزیشا ما کی دپ نا نا شکل کرو چھ تم گرے ا سٹارٹ تما سٹارٹ کر اور کا ہاں نہ کھدے گرا لکھیا تے بنا ول لکھیا تے منگو بعد ماش جا سٹارٹ دے تو سے کلم نہ چھ چلے ولی جرا نے کہ تم نہ کٹ چھ ویسے تخلق منگو بعد ماش وی سم منگی زبردست یار ولی نکل کو دے ہوئے تم صحیح ہے نے کہ منگو دے اے ادھر کا چنگ بس چل دے خبر تو پھر ایکشن اے داش اندر سر سودی اے ستاری کی پنچر راجی اے داش اندر سر سودی داش اندر اے منگوٹیا خلق تے پزے منگوئی تے منگو پشان نہ کو نہ دینی سدی دی بعد پوز دے ہوتا زمانہ سفر کا السلام علیکم وعلیکم السلام منگو بدماشا چنگو بدماشا سٹارٹ ایکشن
السلام علیکم منگو بدماش وعلیکم سلام پمانا منگوٹی نو مگد ز چنگویا ما چنگویا السلام علیکم منگو بدماش بولے بس سر دادا چگارو کی شو دادا السلام علیکم وعلیکم مل سکی